سنڌ آنلائن ٽي وي ۾ ڀليڪار، آئون آهيان مومل پنهور، شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين جاتي ۾ گورنمينٽ اولڊ هاء اسڪول جي بلڊنگ جو ڪم ڪيترن ئي سالن کان نه ٿيڻ خلاف جاتي بچايو ايڪشن ڪميٽي پاران احتجاجي مظاهرو ڪري لينڊوا چوڪ تي ڌرڻو هنيو ويو. سنڌ آنلائن ٽي وي جي بيورو چيف دريا خان خشڪ موجب ذاتي بچايو ايڪشن ڪميٽي پاران مختلف سياسي سماجي تنظيمن جي اڳواڻن عمران قريشي، جي ايم کٽي، حسين شاهه، عادل لغاري جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو. مظاهري کي خطاب ڪندي اڳواڻن چيو ته هاء اسڪول جي ڪم ۾ سستي ڪرڻ سبب تعليم متاثر ٿي رهي آهي. ذاتي اولڊ هاء اسڪول جي بلڊنگ، هائير سيڪنڊري اسڪول جي بلڊنگ جي ترقياتي ڪمن ۾ سستي ٿيڻ تي معصوم شاگردن جو مستقبل داء تي لڳل آهي. اسڪول جون عمارتون زبون هجڻ ۽ ترقياتي ڪم ۾ اڌ ۾ رهيل هجڻ ڪري سوين شاگردن جي تعليم تباهه ٿي رهي آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.